اعوذ باللہ یو ادب دے دو قرآن کریم دے شوروں. اب یہ صورت کی جز نے بلکہ ادب دے چھ قرآن کریم ذکر کی اذا قرأت القرآن فاستعذ باللہ من الشیطان الرجیم. سورہ نحل کے برازی کل چھ قرآن کریم شروع کوئے پناہی طلب کے با اللہ سرچ رحمان الرحیم دچانا د شیطان نہ دیو جن سنت کی بے دار آغلیو کلمات مختلفہ کہ استعیذ باللہ من الشیطان الرجیم او اعوذ باللہ من الشیطان الرجیم. دا مصرو اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. صرف اعوذ باللہ من الشیطان الرجیم حدیث کی راضی یہ سڑے غصو مسلم کی حدیث راضی نبی صلی اللہ علیہ وسلم فرمائل ما تے او کلمہ معلوم نہ کری سڑی ویلا ندن مدا غصہ لاڑش صحابہ تے کلمہ دارش اعوذ باللہ من الشیطان الرجیم صرف دا سڑے او غصہ کیوں کنا غیر سلیوانے نیم چدا کلمے ویم دیر غصہ ہو کنی دا علاج دے. قرآن کریم کے اعوذ باللہ دو مقامات کے ذکر کریا یو دارے چھ قرآن وین و اعوذ باللہ بوئے فاستعذ باللہ. دو امدارے چھ دعوت کے برے کی غصہ کی شیطان دے غصہ کی نعوذ باللہ وایا دے دو زینو کشتان دیو جن دو قرآن کریم تلاوت سے شروع کے نو تعوذ وایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. اور دائم مناسبات بیا تبیان کی ماں پر تفصیل سے ذکر کری یہ سب مناسبت دے اعوذ باللہ دا قرآن پاول کی وائے دیو مناسبت داریں چھ شیطان پنور اعمال ادوم نخ بگی پنور کتابوں کی اعمال کی رکاوٹ ادوم نہ پیدا کی سمر چیز دا قرآن کریم سر دشمنی کی ہر گلے چھ قرآن کریم سردار دشمنی دائے اتوار مختلف ہے. اول بدتوئی اسی وقت مزائے کو قرآن نے معنی تیجت نشت بس تلاوتو نہ کوا ختمو نے کوا حفظ یو کا بس یا لوی حافظ چی سنتوڑلوی مولایا نو دارے کی کلبہ توسوسی ایشی کہ بس دے پارا خو یو تفسیر پورا ہے زان لبوالے ہاں پورا ہے کن بس آگا گورا او کله وی چې قران دی ویلې سمان جلالین وایا کنه به زئی سه سوال انداز شو لکه چې قران دی ویا دا وجه چې بل ملک عام طور دا طریقہ جاری نو چې خلق دی قران وای دیر ابتدا کی زمین استاد زمان رشتہ داروں زتل معاول سر کے تو قرآن کریم محبت تو بفضل اللہ آواق کی پنجفیر کے قرآن نو شور انز شاہ منصور ظلم وڑو کے آواق کے دولس کار اور سند میں آدم آغستے ہو اور قرآن میں لکلم زنگا مشر بیاوی شی تبلز قرآن لزے زمان والی سیبتے ہوئے ما ولی مونگ لندر آجی زمونگ دے راو لے گا آغا سر درسی کتابوں نے دیر شروع نال تے چلاڑو ناغا قرآن چی شورو کو جلالے نراواز زو وڑو کے ماں دو مسنوی زمابل استادوں دا گبرال تھا اغورتے قرآن خو مونگا دا سنر ویلے آتا چی سنگا وائے مونگا قرآن ویلے مونگ جلالے نو آئے دا آیت تعجب کارے دا خواہ مخی تے تفسیر نہیں یخیو قرآن ہوئی
ډیر عجیب ګڼل کېده. اوس هم عرب دا ناشنا ګڼي کوم عرب چې دلته نه راغلي کنه ای دا ناشنا ښکاری چې اسی قرآن سړي مخ ته یخي او تفسیر کوي دا خو نه کی ای ابن کثیر مخ ته یخي بس للی دا تای اصل کې قرآن وی نو شیطان دا وسوسه ای قرآن ته نه پری پینڈے شیخ رحمت اللہ علیہ هغه مون چتلو حسین علی رحمت اللہ علیہ تا نو دیر بار تلو چې مون تبا حدیث وای په حدیثو کې مشهور هم یا غلم لاړو مون ته تاسو کې تاسو قرآن ویلې موږ خپشو موږ ګورا موږ منتهی طالبان ادینا تاسو کې چې قرآن ویلې وی مونږ ته شاو کنه مونږ جلالین ویلې او بیزایم ډېر ایسه ویلې دا نو مونږ ته یې شنه زدن تاسو کوم دا سوای ز تاسو کوم چې قرآن ویلې او کنه تاسو خو جلالین ویلې جلالین خو قرآن نه مونږ غلی شو نو مونږ ته ټیک د حدیثو کتاب بم در توایم او شرط دار چې قرآن کریم بما نوای نموے زخدا قرآن چکل شورو کو نمون دا سے قرآن کم دے آورے دلو مونگا حدیث و کتاب پر خود مونگا دا بل کا اللہ آئے گا شیطان کل دا سے وسوسے ایسی مڑا یہ تفسیر پورا دے ادھو جانا دیر دنیا اکثریت چرے ای دا قرآن کریم نغافل دی عرب تم اکثر ویلی چھ تاسو پا حدیث کو ډیر تخصص شتا حدیث کو واقعي ای کمالات وکړل ډیر توجه اور تشتا د چا په فقہ کې تخصص دے څوک د ځان مفتیان جوړي او تخصص کوي لیکن قرآن کریم ته توجه د چا الا ان شاء الله ډیر علی حدیث مرګریم دی په پاکستان کې چې د قرآن کریم درسونه سراړو خبر نه دي د کابل کال یو ځای کې موږ امتحان اغسته د امامانو داله دشو د امامانو یو تربیت تو بیا اخر کې امتحان نو تاسو ځان شي یو تن نه چې توحید سو اقسام دي نه نور نو ته خدا نقطه لکنه چې تاسو حدیث ویلې یا حدیث و کتابونه هو قرآن نه وای نو توحید اقسام نو خبر نه ادا زموږ ایمان دی عقیده په قرآن کریم کې زدکی او اعمال بیا په حدیثو کې زدکی نو شیطان دی عقیده ته خلق نه پریږي کا دې دوی سجد نشته اوس رفتہ رفتہ او قرآن کریم ته توجه پیدا کی او څه پیدا شي لیکن افراط و تفرید نہیں پکار سوگ یو خواہ توجہ کی سوگ بل خواہ صرف قرآن تا توجہ کی اور حدیث پریرے نخواہ عمل خرابی کر دا خلق و عملون خرابی چھ حدیث پریرے سوگ صرف حدیث تا توجہ کی اور قرآن پرید نا عقیدہ صحیح نہیں صحیح عقیدہ نشی زکول تفصیلی قرآن کریم تم توجہ کے حدیث تم توجہ کے کم زید درس کویم دا قرآن کویم دا حدیث کوئے نو دوار چی جمع شیدے تا پورا دین ہوئی بیا بعض صورت مقصد داو چی اعوذ باللہ دیر مناسبات سر دا قرآن سرات تبیان کیوں گو رہے بیا قرآن اصل کے شروع دے دا بسم اللہ الرحمن الرحیم نا داغی تفسیر ہوں گا اگت بھی کلے داغی خلاصہ بتائیں کہ بسم اللہ الرحمن الرحیم داغ قرآن نہ خام خواہ جز دے بالاتفاق بیا دا قرآن کریم جز دے سرنگ یہ صورت نمل کی راضی کرنا
انه من سلیمان انه بسم اللہ الرحمن الرحیم. انتر قرآن پورا آیت نے نمگڑے آیت دے لیکن دا قرآن کریم نے دا سور بسم اللہ آیات مستقل دے بالاتفاق ہم کم دا سورتن بے ابتدا کی سراج اختلاف کی بیادا ہے کہ دا ہر سورت نے جز دے او کنرے سورہ فاتحہ نے جز دے او کنرے بس آسان خبردار کہ اللہ تعالی دا عقیدہ ساتھ ہے اللہ تعالی بسم اللہ نازل کرے دا ہر سورت پہ ابتدا کی اور اللہ نہ نازل کرے دا سورت توبہ پہ ابتدا کی ہر گلے چ نازل کرے دا جدا خبردار سورج جز دے آنے رے دا باس جدا مسئلہ رہا جہر پہ پکار دے سر پکار دے جدا مسئلہ ہے فرعی مسائل ہوئی بیان پائے کی توسع خدا بمانی چی بسم اللہ الرحمن الرحیم دا سورت پسر کی اللہ تعالی نازل کرے دا نبی یا صحابہ دزان نہ لکھلے گئے یہ جز نشن مسائی دزان نہ لکھلے اور دی باپ کی بیان سہم دارا چار کلا اللہ تعالی نازل کرے دا سورت ابتدا کی وہ معلوم شدہ ہے سورت جز شکن غرق اور بھی ادا ہے پدے کی بھی تشریح المفردات ہاں دیکھ دا نقطہ مصرحات ساتھ ہے کہ بسم اللہ الرحمن الرحیم دا اللہ دا ہر سورت پہ ابتدا کی ویسل نازل اللہ تکرار کا قرآن کریم کی سایت نشتا چی بالکل مکرر آگلی مکرر ویل یومئذ للمکذبین سورہ مرسلات کی فبأی آلاء ربکما تکذبان سورہ رحمان کی دارنگی بسم اللہ الرحمن الرحیم دار سورت بے ابتدا کی ما سوا سورہ توبہ نہ نو مقرر خباز خلق ہوئی چھ مقرر خو بے فیدی کاری کا نہ مقرر بے فیدی نہیں علی بے فیدی چھ بالکل مطلب یوی غرض یوی مقصد یوی اور الفاظ خود یوی اب یا بے فیدی کلچی الفاظ یوی لکدا بسم اللہ الرحمن الرحیم یا نور دعایتو نشما ذکر کرل الفاظ خبل گلیاودی لیکن دلی پا مقاصد کی فرقی نو دیتا تکرار نہ ہوئی دا تکراری شنیان نہ مقاصد کی فرق لکال تمنگو آئے سورہ رحمان کی یوزے فبئی آلاء ربکما تکذبان یومان دن اور پسی بلمانا دن اور پسی بلمانا ویل یوم المکذبین کم جدا جدا متعلقات دی دلیل تکذیب کی دلیل تکذیب کی دلیل تکذیب کی دلتم بسم اللہ الرحمن الرحیم دا ہر سورت سرا دلیل بسم اللہ زان لمطلب دے زان لے اغی سر تعلق دے چالے بسم اللہ پا معانیوں کی معنی کلی ہر سورت صدای جدا جدا مناسبت تے گویا کہ ایر سورت خلاصی داغی یو عنوانی دا یہ سورت خاص سرا متعلقی اور دا ہر سورت دا بسم اللہ تفسیر شکو رہے نو تبصیر الرحمن للمحائمی ای کی لی کلے نو دارنگیا درن النظم الدرر دا بقائی پائی کی لی کلے نو تفسیر دے تفسیر سراج المنیر پائی کی لی کلے خطیب شربینی زوڑ کی تفسیر دے ہم گے چلی کلے نو دائی التزام میں نہ کرے چھ خام خدائی پر طریقہ زو لکم پامد دے دا پار لکلے چھ دا ہر بسم اللہ دا سورت سر جدا جدا مناسبت تے خبائے کے حرف با دے تحروف معنی ہوئی کنا
تو خاصی الف بی نائے دا حروف مبانی ہوئی او کم حرف چې د یو معنی د پاره وزشی ایت حروف المعانی ہوئی لکه حروف جار را جر ورکی زیر ورکی دا زیر ورکی معنی سرا معنی کہ اگر سے مفسرین لکه زمخشری بیزائی وغیرہ اقوال بری کراوی دی خواہیم غرقی چی بے د پار د استعانت دا سرد معنی د مصاحبتنا بے کسر الاستعانت دغ استعانت لغوی لکہ کتبت بالقلم کی شرم تعمیل کی ہوئی کنا بے د پار د استعانت ما کتابت کرے خو لیکن پواسطہ د قلم میں کرے قلم نمی امداد غسترے دغ تباع الاستعانت وئی دل تب بیا استعانت شرعی مراد دی استعانت شرعی امخ کی منگویل دری صورت پاول کی قولو پڑھ دے کہ قولو بسم اللہ الرحمن الرحیم تعلیم المسئلہ اللہ طرف نہ کا نو بندگان توئی استعانت پا ہر کار کے پیو اللہ سر غواڑ ہے دا ټول ابتدائی مقصد دے توحید ټول اللہ تا محتاج ہے ابن جریر ہوئی دری بتائید کے کہ مشرکان واق خپل کارون چکول نو شورو بیکول چ بسم اللہ بسم العزام دا بیوی زدلات پا مدد باندې دا کار شورو کوم دا عزا پا مدد باندې دا کار شورو کوم اللہ رو لے گدائی پرت کی شن دا سمو آئے بلکہ وائے چی بسم اللہ الرحمن الرحیم دا اللہ پا مدد باندې دا کار شروع کوم دائی پرت کی دارا غلے رد دا مشرکان نو بسم اللہ اول کلمہ دا توحید دا اسم لفظ دے پرند تمائے اسموں سواد کے فرق اسم کلا نفس نم تو لکه سړی چاته سا اسم سره مسموک نم د سره عالم کله اسم دا صفات ته لیکي کله عام ته لیکي دلته اسم الله عام دے اسم الله دے نفس الله دا عالم ش اسم الله دا الله تعالی ټول اسماء او صفات دي لله الاسماء الحسنى فادعوه بها دا لفظ اسم پکې دې پارا اور چې تعمیم راشي ول الله په باب د دعا کی تعمیم کوي قل ادعوا الله ادعوا الرحمن ايما تدعوا فله الاسماء الحسنى یا اللہ و کہ یا رحمان و کہ یا رحیم و یا خالق و یا مالک و دیجے کہ مشارش ودی تم مدد د اللہ پنوم سره چواڑی نو کہ یا اللہ و مدد ش کہ یا رحمان و مدد ش کہ یا رحیم و مدد ش اللہ نا نو کدا اسم لفظ پکنے ویل گا دا تعمیم بک بیان نہ رات اسم لفظ دی فائدہ دا پارا ہوئی کہ باب دے سیانت کی تعمیم دے ادغا نقطہ و طبعائم سورت رحمان پاخر کی تبارک اسم ربک ذی الجلال والاکرام ات اس میں ولے لے اشارہ دیتے چھ برکت صرف پر لفظ اللہ کی نہ دے برکت دا اللہ تعالی پٹول نمون کے دے پٹول نمون کی شتا نو دے کہ بسم اللہ مراد دار استعانت د اللہ نوم پورے لفظ اللہ پورے خاص نے د اللہ په نور نوم باندې میں استعانت غوښته شه نو بسم اللہ لفظ دے پارا ویلے دیکھا باس ساجد نشته جی بیزائی وغیرہ کڑے اس سمے نے مسمى ہے او کہ غیر مسمى ہے غیر مسمى ہے بدا ٹھیک دا کلا نہیں او کلا غیر ہی کر کل شی سم مراد عالم نو عین مسمى کل شی عین نور اسماء صفاتیہ مرادین غیری سلے جنگ جوڑا ہے منتہا کتاب عینی ہے غیری کل عینی کل غیری بیا بسم چونکہ جار مجرور دے جار مجرور چرے پہل میں عربیت کے دا متعلق واڑی سسی پورن خطیا کا مطالعہ کل پٹی کلخ کاری
دلتا پٹ کارا خو نشتا بالکل بل اتفاق نو معلوم در متعلق پٹ دے ارگلے چی پٹ دے نو پائے کہ اللہ رسول دائے تعین نہ کرے صرف مفسرین و نحویانو چاویلی ابداؤ پکے پڑھ دے ابتداؤ پڑھ دے چاویلی ابتدائی پکے پڑھ دے چاویلی اقراؤ چاویلی چی استعینو دا پکے پڑھ دے استعینو چاویلی چی ہر کار شروع کہے نو دا کار اغا اصل فعل پرے کی پڑھ دے کنا قرات شروع کہے نو اقراؤ پکے پڑھ دے خوراک شروع کہے نو آکلو پکے پڑھ دے ارگلے جدوما پرے کی تعمیم دیو جنا اللہ تعالیٰ تخصیص نہ کرے یہ بخبل عموم معنی باقی بادش نو دیدے کے غور دارا چھ بیر استعانت دا نو یا خو بس فعل دے استعانت ولکینم بل استعانت بل فعل تاجت نشتا کن نو سمانا بسم اللہ خاص پنون دا اللہ چھ رحمان و رحیم دے مدد غارو نستعین مدد غارو بیر استعانت مانا بکیرالا کہ یو فعل ور سرک دیں نو ٹک دا خود بے مانا با یہ رہے نہ گوارے دا سوائے چھ خاص پا مدد دنون دا اللہ تعالی چھ رحمان و رحیم دے شورو کوم دی تاصل کی اگر لفظی مانا ہو یا تقریب مانا دا مانے سو کئی بسم اللہ الرحمن الرحیم شورو کوم پنون دا اللہ دا خود را غلطی اکڑا بلی مانا کی دیر غلطی اکڑا ولیو خود ہوئی شورو کوم دا مخ کی ہوئی کنا و اتفاق دارے چھ دا بسم اللہ الرحمن الرحیم متعلق با رست روبا سے رست بالاتفاق یہ بسم اللہ الرحمن الرحیم مستعین بسم اللہ الرحمن الرحیم اقرأ ابتدئ دا رست روبا سے اتاول پختو کی مخ کی روڑ دا یو غلطی اکڑا دویا مدار دا بیا مانا دے پکیو خوڑا کہ اصلی مانا و مقصدی مانا بے خدا سے بے وکانا منگویل ٹور قرآن پہ داخل لیں روایت کی راضی ہے عبداللہ عمر ابن عبدالعزیز رحم اللہ کاتبین دا قرآن تیلو چدا بے دا بسم اللہ غٹ علی کے دا بڑی رگدلی کے دا معمولی بے مگن ہے اور دی والا مانا و خوڑا دا سرا پنوم دا اللہ شورو کم پنوم دا اللہ نہ دسو آئے کنا پا مدد دا اللہ تعالی پا مدد دنم دا اللہ تعالی دا بے معناو پا کرائش بیا تخصیص پا کی بکار دے ولی ذکر متعلق شکل رسو شکانانو دے متعلق مخککڑی دا تخصیص دا دلالت دا پارا دی بگر تخصیص معنام نہ کئی شورو کم پنم دا اللہ نہ خاص لفظ پا کیوائے کنا معنی دا خاص یو معنی دا خاص پنون دا اللہ چھ رحمان الرحیم نے مدد غارو یا دا سوایا خاص پا مدد دنون دا اللہ چھ رحمان الرحیم نے شورو قوم قرآن وائیو خود مدد و دا تخصیص معنی با بکی خام خاک کا ہویا دے خلق دا پری خیرین بسم اللہ معنی نور زیو لگا اور تا عزت دا بسم اللہ معنی ہوکا یا ودا اسی ناس تھی آئے کہ لفظ اللہ راوڑے رہے ذکا دا ابتدار دا قرآن کریم اور دارنگی مدد غختل یو اہم مسئلہ دا بلے کہ اہم تعبیر ذکر کی چاغل لفظ اللہ دے اتفاق دے چ اللہ لفظ دا علم دے دا اللہ تعالی علم ہوئی یعنی نوم تا عددین علاوہ چراغا علام نہیں اصل کی صفات دی صفات بعضو کی بیا تخصیصی بعضو کی نہیں پا اللہ پورے لیکن دا بوئے کہ لفظ اللہ علم دے ددین سوا نور اسماء دا اللہ تعالی شری آپ اصل کی صفات دی کل چھپائے کہ الف لام روڑے نو پا اللہ پورے خاص دی کل کن روڑے نو کل پائے کہ اشتراک راشی معنوی
خدای باوجود لفظ رحمان کی ورس رائی شام کو رب اللہ پر خاص چون کی دا عالم و نزک لفظ اللہ پدے مقام کی راوڑ چ اللہ او پیجنے پیجن گلی اول پنم معنی کی گیا چاہا خاص خصوصیت سر معلوم ہوئی شکن دب جدا باس تے کہ لفظ اللہ اشتقاقی دے ہوکنے مادر اشتقاق اشتا ہوکنیشترے انکار مکو اچھے اور لفظ اللہ فاصل کی عربی لفظ دے کر ہر گلی چی عربی دے نو خام خاص مادر اشتقاق بیوی خود لفظ سردا حکم متعلق دے قطع نظر ددین چزاد اللہ عالم دے دبائی کی بھی اب بیزائی بلکہ استاذ ہدایت النحو اول شرح الدرایا اے بڑے تفصیل سر علی کلی د لفظ الہ معنی منگا اصل کیا غزہ نہیں ذکر درایا نہ ہدایت النحو شرح اور بھائی کیا معنی مختلف کہ الہ آزاد توی چاغت حاجتوں پورتے پیش کی الہ آزاد توی چاغ سرمین کے ریشی ندانگ دے الہ مشہور مانس المعبود بحق الہ سوک دے چ حقدار دے دا بندگے دے الہ رس برازی دلتا مقدمہ کی ما مسئلہ دے الہ لکلیا اور قرآن کی برسو آئے ہو الہ کی یو عام معنی دا یو خاص معنی دا عام معنی دا تراجی کی چ الہ مانس مشکل کشا فریاد رس حاجتوں نہ پورا کا ان کے کار چلا ان کے اغزاد چداغن میں ساتری کی پامن وسوق و اعتماد کے نٹول تلا ہوئے معنی لیکن شیخ عبد القادر جیلانی نے نقل لی فتح ربانی کتاب کی کہ کل من تعتمد علیہ وتخاف منه وترجوه فإلهك نگر آغم دے الہ عام امانہ کڑے دا باصلہ کوئی دا عام امانہ تا سو دا کم زینا کہا ہے ویداد لغت نیکو کنا بیا پیر سے ہم ذکر کری فتح ربانی کی قرآن کے بروس دا لفظ الہ تشریح راش دویم معنی خاص چاہتا معبود بحق نوئی الہ نفس معبود تا سے لغتن ہوئی لیکن شرعن معبود بالحق تا ہوئی چھ حق دا بندگئی یہ ذکر دا لا الہ ماندان دے چھ معبود دا سر آڑوشتا دینا معبودان خوڑیر شیری قل لا الہ مان اللہ معبود بالحق حقدار دا بندگئی نشت دا اللہ نہ سیوا حضب حقدار لفظ دتوائم ولی حدیث کے حقدار لفظ راغلے اگر شدام ویلی کی لائق دا بندگئی لائق دا عبادت مستحق دے عبادت وہ حقدار لفظ ذکر ہے حدیث دا معاذ کی راضی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا معاذ تب ہوئے کہ حق دا اللہ پہ بندگانوں سرے اگر نا وہ حق دا اللہ پہ بندگانوں دالے ان یعبدو ہو دے حق ہوئے کنا حق المعبود بحق حقدار دا بندگے وہ دے کہ لفظ اللہ بالکل عالم گرد دے دا اللہ تعالی نم دے پہر جب کی حس جب کی دے بدلی گنا دا خلق چے بجب پانگریزے کی دا اللہ جدا نم ہوئی پختو کی جدا نم ہوئی پارسے کی جدا نم ہوئی اد اللہ عالم نے خدای مانا کی جب دیو جن لفظ خدا ہوئی کنو خدا یا خدے نہ پارسیبان جو کرے فارسی کی دا اللہ دے لفظ معنی کرے دا وہ آئے تو اسم حسنہ نہیں لکھی اسماء حسنہ کی شمار نہ دے بولے اسماء حسنہ خو عربی دا دا خو فارسی دا دانشی والی چدا دا اللہ نم دے دا اللہ دے یو صفت معنی دا چرتا دیو جنگ ویلے پائے کہ تعبد نہ جائز دعا پائے سن نہ جائز اسی کا حکایت کے نجائز دے اخبار کے نجائز دے الرحمن الرحیم رحمان وزن فعلان رحیم وزن فعیل پر اوزانوں کے پہل میں عربیت کی معنی بدلی
ذکر دیتے صیغے دا مبالغی ہوئی پس کے مبالغہ پر رحمت کولو کے دا اللہ صفت چین پائے کے معنی دا مبالغی پرتی ذکر چی انتہا دا صفت پاغ کی بوجہ کے نہیں بیا نو رحمان معنی بمدائی اور رحیم معنی دا دیر رحمت کا ان کے دیر رحمت کا ان کے معنی دا مبالغی وہی پکی لیکن رحمت بیا دو قسم ہے یو اللہ صفت دے بل مخلوق صفت دے ادا زم عقیدہ دے چھ صفت دا اللہ دا مخلوق سره مشابہ نہیں ہی صفت کیت دے کو وجہ آئے کہ منگا پروں ویلو نو دارے کہ رحمت دا اللہ جدا دے اور رحمت دا بندہ جدا دے لیس کا مثلی شے نو دیو جناغا کتابوں والا غلطی کئی چاہیے ہوئی رحمت دے مانا کی کہ رحمت سے تو ہی بلغت کے رقت القلب زڑ چاند نرم شي بیا اعتراض رائی چھے دا اللہ زرشت چمگوئی چھے نرم شا نو بیا یہ دا رحمت دا اللہ پا صفت کے معنی حقیقی نہ مراد چھے رقت القلب دے بلکہ غایہ دا مراد دا مبدا نہ مراد غایہ سی اثر مرتبہ و لازم اثر تفضل و احسان و انعام دا بیزائی لکھی و بیزائی دا خبر دا کشاف نراغس سے نا ارمان دے سے کشاف نراغس سل نکو لینا خبر کشاف والا خدا اللہ بصفاتو نہ پوئی کرنا متزلی دے نو دیو لگی دا آنے مان نراغس نبیاوی دا صفات دا اللہ تعالی شری کرنا کہ رحمت سے غضب شا انما توخذو بیعتبار الغایات لا بیعتبار المبادی ددی بدا اللہ پہ جانب کی غایہ مراد کو مبدب نہ مراد کو نسمانا مانا مجازی بے اخلو مانا حقیقی بے ناخلو دا اللہ دا پارا عجیب دا اللہ مالک دے دا ہر سا آغت تتوے یار خپکی گمان دا مجاز تاشر حقیقت مونگ تا پریدا واللہ سر ٹوکے گئے ندی کی اہل لغت خود کمال کرے خلغت والد لسان العرب دا باب دا لغت کے دیر تفصیلی کتاب دے ابن منظور نرم لغات والشتا لسان العرب کی ہوئی اول رحمت دو قسم ہے رحمت دا اللہ اور رحمت دا مخلوق دا دوار ازان ظالمانہ کرے دا اغوی رحمت دا مخلوق پر لغت کی ستوی رقت القلب دا قید وصل لگولے دا مخلوق رحمت ستوی زلن نرمی دل لان کے رحیم دے مانے رقیق القلب زڑے نرمی بخل کو اور رحمت اللہ چدا اللہ تعالی صفت دے نو داغے مانسرت تفضل و انعام و احسان جدا جدا معنیش کے کہاں نہ رحمان رحیم مسیح فضل کو ان کے انعام کو اور کو ان کے احسانات کو ان کے دا معنی مرادی نہ بیان تاجت نشتے چھے نہ دلتا مبدن مراد غایہ مراد دا دا اللہ رحمت جدا ہے دا مخلوق جدا ہے پدی کی رحمان و رحیم پدی دوارو کی بیا فرق سترے سوک چی فرق نہ کی پاہل لغتو کی ابو عبیدہ یا ابو عبید یا لغوی دے غلط سے راغوی دے کہ فرق نشتا ولی نشتا بگی الفاظ کی فرق ہی رو بمانا کہ بے خام خاص فرق ہوئی اوجود فرق سے منگ بیار دیر لکلی قرآن پر تفسیر کے ہاں چدائیں نا باز داری اول داری سے رحمان دا طول خلق سر تعلق لری اور دا رحیم تعلق صرف دا مومنان سر ہے رحمان دے پٹول خلق بانے اور رحیم دے صرف مومنانو
اور دائیں قرینہ دادا کہ رحمان د استواء علی العرش سره لیکل الرحمن علی العرش استوى استواء علی العرش د ټول مخلوق سره متعلق دی نال ته رحمان راوړي او د مومنان سره کان بالمؤمنین رحیما سورہ احزاب درسره خیات کی دا قول ابن جریر غره کړي آسان دی رحمان دے بعام خلق باندې اور رحیم دے صرف مومنانو دویم فرق دار چې رحمان مراسل رحمتنا نعمتنا ورکون کړي برکات ورکون کړي او د رحیم ماندار چې مصیبتنا لری کون کړي ذکر رحیم کلن ذکر کی په مقام د دفع عذاب کې لکه سورۃ انعام 14 آیات کے برائشی وقد رحما آسوب سے عذاب نہ بشن اللہ پہ رحموں کو سورہ غافر نہم آیات کے موئی نہ پائے بنا بانے رحیم مانسر مصیبتون لرکون کے نعمتنا ورکون کے رحمان مصیبتنا لرکون کے رحیم دریم دا مشہور دے دا فرا قول لے یو فرا مفسر اور بل لغوی دے کی فرق دے دا مفسر دے رحمان اغزاد تے شد دنیا نعمتو نور کئیم اور رحیم اغزاد تے شد آخرت نعمتو نور کئیم نا آخرت مومنان لور کئی گنا دا مول قول تراجیش حد رحمت باندھی رحمت واسع دے اور رحیم دلالت کی پلزوم د رحمت بانے دا رحمت ہمیشہ کئی نو ہمیشہ چکی اور مومنان بانے کئی کنا یا مکنی تراجے شاعری رحمان وی لکھی لو رحمت نعمتون اور کون کے اور رحیم مانا واڑا نعمتون اور کون کے شاعری رحمان تعلق لری آسمان والا سرا اور رحیم دزمک والا سرا شاعری رحمان غزات تے جدان سوال اکڑیشی نور کئیے اور رحیم غزات تے چ بغیر سوال نے ہم ور کئی دتوار صفاتون اللہ کشتا شاعری رحمان غزات تے چ ډیر افراد رحمتی ان رحمتی وسعت کل شیء او غلبت لا غضبی اور رحیم دلالت کی پر تکرار رحمت یو رحمت کی خبار بار کئی شاعری رحمان اغزاد تے چ سوال تے نہ کہن خوشحالی اور رحیم اغزاد تے چ سوال تے نہ کہن بیا گورے خپکی غسکی بایوان گور دا ټول معنی په الله کشتگا بیا دې کې بل فرق دار رحمان د دې اطلاق په غیر الله باندې بالکل ناجائز ده کالف لام فقیو کنه دا ابن کثیر ابن جریر قرطبی راغب طول داری کلینا مسئلہ ولی دے معنون پتہ لگے دے کہ رحمان غزات دے کہ ټول نعمتونه هغه کړی او کوي بل څوک دا سشته دنیا کې نشته کا دیو جناول کافر مسلمۃ الکذاب یمامه کې پیدا شو هغه ځان لنوم یخو رحمان الیمامه او مشہور شو بیا په اسلام کې په کذاب باندې چې دا ډېر غټ دروژن درسي رحمان اعظم عمل کے شاعر ترشی عبد الرحمان بابا پختو یولوی شاعروں ناغم چونکہ ایسی شاعروں صوفیوں عالم دا سنو نام پخبر شیرون کی زان رحمان اس امت خلق رحمان بابا ہوئی رحمان بابا قبر دے پلان کی جائے گی رحمان قبر نہیں ہوئے دانوم غلط تھے تردے پورے بعض علماء لکھلی کہ پدے زمانہ کے لگا عبد الرحمان فضل الرحمان یا خدا نوم سڑی تا پورا آیا ہو ایاڑو دانوم گدائم چی داخل کی قطع کی صرف رحمان سے بوتی سید رحمان یا سید الرحمان دیو تو رحمان سے ہوئی
دا غلط لفظ ہے. خدیجہ کی بے سوال پیدا شدہ اللہ پا بسم اللہ کی دادری نون اخبر ذکر کر اللہ اور رحمان و رحیم دا اللہ خنورم دیر شی اسماء حسنہ اشترے پر انویلو دادری دے مقام کی ولی خاص کری دی. لفظ اللہ خو ذکر خاص کیا خو مستجمع لجمی صفات الکمال اخو عالم دے گا. تو باب دا مدد کی نم با اخلیشی افلان کیا کہ تعین راشی کرنا. ہاں رحمان و رحیم میں بھی اولی خاص کری ذکر جی مدد سڑے غاڑی نصر پارا دے نعمت دا پارا غاڑی مدد ہوئی انعام دے کرنا. نو لفظ رحمان و رحیم دا انعامات سر مناسب دی لگا منچے ویلے ذکر نور نمونہ ذکر نہ کرلا. دری بل تعبیر دام دے چرا اللہ صفات چیز دو قسمانی صفات الجلال اور صفات الجمال. صفات الجمال ویلکی صفات الرحمت تا اور صفات الجلال ویلکی صفات دا غضب و دا قہر تا. مقام دا امداد و مقام دا مینت ہی کا مقام دا مینت کی دا جلال صفات ذکر کول نہیں پکا بلکہ صفتنا دا جمال ذکر کول پکاری چاہے تو رحمان و رحیم ہوئی. ذکر بسم اللہ کے خاص دا ذکر کرل اور دا مسئلہ چی قضایا قیاسات وہاں ماہا منطق کی طرف سو ہے دادا سے قضیہ چی قیاس پکیر قیاس مانا دلیل قضاء فطریم و تیمن تقیان سمنا بسم اللہ الرحمن الرحیم کے مقصد سو دا اللہ نے مدد غفتلو نو پائے کے ور سر وسیلہ و دلیل ذکر کر شد اللہ نے ولی مدد غاڑو ذکر چی اللہ دے ذکر چی رحمان دے ذکر چی رحیم دے دا لفظ استمداد دا پارا کا اور دلیلوں شو بلے بانی چی مدد دبل چانا نشو غفت کینے ولی ذکر چی بل سوک اللہ نشتا بل رحمان و رحیم نشتا دا یو اللہ پر خاص دے. اور پدید طریقہ مان ادارہ ٹول قرآن کریم خلاصہ شو